تنهنجي موٽر سائيڪل تي به لکيل هجئي. يا الله مدد. ڦٽ مري ويو صفا مري ويو. يا الله مدد. ڳالهايو. رب سائين ٿو فرمائي منهنجا پيارا ٻانها والذين لا يدعون مع الله الها آخر ولا يقتلون النفس التي حرم الله الا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلق عصا. الله جي پيارن ٻانهن جون نشانيون الله کان سوا ٻئي کي نه سڪي. هر ڏک سک ۾ پنهنجي رب کي سڪي. ۽ رب ٿو فرمائي منهنجا پيارا ٻانها اهي آهن جيڪي ناحق خون نه ڪندا. اي جيڪي پاڪستان ۾ ماڻهو ٿا مرن، خودڪش حملا، بم بلاسٽ ٿين ٿا، ان ۾ ڪوئي عالم ڪونهي. توهان جي غلط فهمي دور ٿيڻ کپي. اي جيڪي خودڪش حملا ٿين ٿا، بم بلاسٽ ٿين ٿا، ان ۾ ڪوئي مدرسي جو طالب ڪونهي. 90% وارداتون آمريڪا وارا پاڻ ٿا ڪرائين. اسلام آباد ۾ آمريڪي ڪتا گهمندا ٿا وتن. ڪا روڪ ٽوڪ ڪونهي انهن کي. ڪرائي جا قاتل اهي هٿ ٿا ڪن. انهن کان وارداتون ڪرائين ٿا عالمن کي بدنام ڪرڻ جي لاء. ته جي ملا بدنام ٿين، مولوي بدنام ٿين، مدرسن وارا بدنام ٿين، مسجدن وارا بدنام ٿين. ڪو به مسلمان ڪنهن ٻئي مسلمان کي ناحق نه ٿو ماري سگهي. توکي خبر آ ته خون ڪيڏو وڏو گناهه آ. مان ختم ٿو ڪيان، وقت پورو ٿي ويو، سڀ آيتون پوريون نه ڪري سگهندس، هن تي اختتام ڪندس انشاء الله. هتي بس ختم ٿو ڪيان، پر هي ڳالهيون سمجهو. خون ڪيڏو وڏو گناهه آ. ماري توجه ڪر. ٻنهي جهانن جي سردار فرمايو، قيامت جي ڏهاڙي نيڪوڪارن سان گڏ گنهگار به کوڙ هوندا، پر ڪنهن به گنهگار جي نرڙ تي ڪجهه لکيل نه هوندو. وڏا وڏا گنهگار هوندا، پر ڪنهن جي نرڙ تي ڪجهه لکيل نه هوندو. مديني جي سائينء فرمايو، خوني ۽ قاتل، جيڪي ڪي ناحق خون ڪيو. هذا آئس من رحمت الله، هي شخص الله جي رحمت کان تڙيل. خون ايڏو وڏو گناهه ۽ جيئن خوني قيامت ۾ موچڙا کائيندو، ان خونيء جي مدد ڪرڻ وارو به موچڙا کائيندو. پاڻ ته خون نه ڪيائين پر بندوق ڏنائينس. پاڻ ته خون نه ڪيائين ريوالور ڏنائينس. پاڻ ته خون نه ڪيائين گوليون ڏنائينس. پاڻ ته خون سي I D اڙي اچئي ٿو اچئي ٿو اچئي ٿو. هن کي خبر ئي نه جي تاڙ ۾. پاڻ ته خون نه ڪيائين سي I D ڪري ٻڌايائينس جي اهو خوني قيامت ۾ موچڙا کائيندو ان جو مددگار به قيامت ۾ ائين موچڙا کائيندو. خوني ماڻهو پاڪ محمد امير جي شفاعت کان محروم آ. ڪنهن کان اهو گناهه ٿيو آ ته بخشرائي، فيصلو ڀري ڏي، ڏنڊ ڀري ڏي، الله کان به توبه توبه ڪري رب جي در تي ماڻهن کي به پنهنجو حساب ڪتاب. ڏئي جان ڇڏائي، مرڻ کان اڳ ۾ ائين ڪري ته قيامت جي موچڙن کان بچي وڃي. پر جيڪڏهن ائين نه ڪيائين ته ابد الآباد جي لاء جهنم هليو ويندو. اڄ واعدو ڪر ته تون نه ڪنهن جو ناحق خون ڪندين نه خوني جي مدد ڪندين. ڪهڙا ٿا چون؟ ڪهڙا ٿا چون؟ ڪهڙا ٿا چون؟ الله سائين توهان جي حفاظت ڪري، رب سائين توهان جي ٻچن جي حفاظت ڪري. رب سائين ٿو فرمائي، منهنجا پيارا ٻانها اهي آهن جيڪي خون به نه ڪن، زنا به نه ڪن. زنا ايڏي وڌي وئي آ، ايڏي وڌي وئي آ، ايڏي وڌي وئي آ، جھر جھنگ زنا آهي. ڪاٿي به گھٽ ڪانهي. نه ايمانداري ٿي. اهو ڊش جو نتيجو آ، ڪيبل جو نتيجو آ، اهو گانن جو نتيجو آ، فحش فلمن جو نتيجو آ. ٻنهي جهانن جي سردار فرمايو، گانن جي آواز تي الله جي لعنت آ، قرآن جي آواز تي الله جي رحمت آ. تنهنجي گهر ۾ گاني جي ڪيسٽ نه هلي، تنهنجي گهر ۾ ڪيسٽ قرآن جي هلي، تلاوت جي هلي، واعظ جي هلي، مولودن جي هلي. آهي ڪو جيڪو اڄ واعدو ڪري ته مان پنهنجي گهر ۾ گانن جي ڪيسٽ نه هلائيندس. انشاء الله. اهي ڳالهائن جن جي گهرن ۾ هلندي هجي. انشاء الله. هي رڳو ننڍڙا ٻار هٿ کنيون بيٺا آهن. اڙي توهان جي خبر آ ٻاهر مڙس ماڻهو اندر هيء ڪار اٿن. مان توهان جي ڏک ۾ برابر جو شريڪ آهيان. شل الله سائين توهان اسان سڀني تي پنهنجي ٻاجهه ڪري. الله هن جلسي کي قبول ڪري. الله سائين هن مدرسي کي قيامت تائين شاد ۽ آباد رکي. اسان جو سائين حضرت مولانا حافظ غلام رسول صاحب الله سائين پنهنجي ٻانهي کي صحت ۽ عافيت بخشي. الله انهن جي سائي کي اسان جي سرن تي تادير قائم رکي. سائين حافظ صاحب جي سمورن فرزندن کي الله تعالي خوش و خرم رکي. رکي. الله انهن جي زندگين ۾ برڪت ڪري ۽ الله تبارڪ و تعالي اسان کي زندگيء جي آخري گهڙين تائين حق جي عالمن سان ساٿ نڀائڻ جي توفيق نصيب ڪري. حافظ عبدالقيوم صاحب بيمار آهن جي لاء دعا ڪرو الله سائين ان کي شفا ڏيندو. ڪنهن لکيو آهي ته هتي قرآن شريف پرواز ڪري آيو آهي ڪل ڪوڙ صفا ڪوڙ نسورو ڪوڙ ٺڳي جا ٺاهه. دماغ آهي انهن جو خراب. حضور سائين جي وقت ۾ قرآن پاڪ پرواز ڪري ڪونه آيو. حضرت ابوبڪر سائين جي زماني ۾ ڪونه ٿيو، حضرت عمر سائين جي زماني ۾ ڪونه ٿيو، حضرت عثمان سائين جي زماني ۾ ڪونه ٿيو، حضرت علي سائين جي زماني ۾ ڪونه ٿيو. هي ڪربلا ۾ هيڏا ڪيس ٿي ويا، اتي قرآن پرواز ڪونه ڪئي. هنن تي قرآن جو پرواز. مڙئي ڏوڪڙن ڪمائڻ جو هڪڙو ڪو پئسا ڪمائڻ درڪ آهي. ته پوء سائين ڏوڪڙ ملندا نذرانو پوندو سائين وڏي ڳالهه ٿي وئي ٻيو ڇا آهي؟ اهو سڀ ٺڳي جا ٺاهه آهن سڀ. وري اهي روز اهي پنهنجو اهي قبرون ٻبرون اهي چٽ جهنڊا ونڊا سمجهو ٿا نه. ها سائين ها. ڀلا اسان ملان ڪاڏي وڃون انهن کي سبق نه اسان ملن پڙهايا آهن نه اسان ڪوڏر هڻڻ جهڙا نه تغاري کڻڻ جهڙا توهان جا کيسا نه ڪپينداسين ته ٻيو ڇا ڪنداسين دما دم نه دوکا نه غم ڪمائين گي احمق اور کائين گي هم دما دم مست قلندر سب ڪجھ پيٽ ڪي اندر ٿڪو سلا رڳو بدمعاشيون رڳو ڪوڙ. نه قرآن پڙهي، نه قرآن تي عمل ڪري، نه نماز پڙهي، نه تهجد پڙهي، نه ذڪر، جو قرآن وري ان تي نازل ٿيو. اڃا وڌيڪ به ڪجهه چوان ڇا؟ بس کوڙ ٿيو. ٿورو لکيو گهڻو سمجهندا. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد اللهم انت السلام ومنک السلام تبارڪت يا ذا الجلال والاڪرام ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخرة حسنه وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم نور قلوبنا بالقرآن وزين اخلاقنا بالقرآن واجعله لنا اماما ونورا وهدى ورحمة اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وآناء النهار واجعله لنا حجة يا رب العالمين اللهم انصر الاسلام والمسلمين اللهم ايد الاسلام والمسلمين اللهم انصر عساكر المسلمين الموحدين المجاهدين في كل مكان اللهم اهلك الكفرة واليهود والهنود والنصارى والحواريين اللهم شتت شملهم وفرق جمعهم ودمر ديارهم وزلزل اقدامهم ومزقهم كل ممزق يا اله العالمين. رب سائين اسان سڀني جي غلطين ۽ گناهن کي معاف فرما. اسان سڀني جي صغيرن ڪبيرن گناهن کي معاف فرما. يا الله اسان جي ظاهري ۽ مخفي گناهن کي معاف فرما. اسان کي روزانو پنجن وقتن جي نماز نصيب فرما. نماز با جماعت نصيب فرما. اسان جي گهر جي ڀاتين کي نماز نصيب فرما. رمضان جا روزا نصيب فرما. ڪعبي جو حج نصيب فرما. يا الله اسان سڀني کي اسان جي گهر جي ڀاتين کي پاڪ محمد ڪريم سائين جي پاڪ روضي جي زيارت نصيب فرما. يا الله سڀني بيمارن کي شفاء ڪامله ۽ عاجله عطا فرما. حافظ عبدالقيوم صاحب بيمار آ يا الله ان کي به شفاء ڪامله ۽ عاجله عطا فرما. هن دعا ۾ جيڪي تنهنجا ٻانها شريڪ هن جيڪڏهن انهن مان ڪو بيمار آ يا انهن جي گهرن جو ڪو ڀاتي بيمار آ سڀني کي شفاء ڪامله ۽ عاجله عطا فرما. درد مندن جي دردن کي دور فرما. پريشان حال ٻانهن جي پريشانين کي دور فرما. يا الله جن کي اولاد ناهي انهن کي صالح اولاد عطا فرما. جن جي اولاد فرمانبردار ناهي انهن جي اولاد کي فرمانبردار. فرمانبردار بڻاء. يا الله هنن سڀني کي ٻچن جون خوشيون نصيب فرما. هنن سڀني جي حلال روزي ۾ برڪت فرما. هنن سڀني کي ظالمن جي ظلم کان بچاء، جابرن جي جبر کان بچاء، حاسدن جي حسد کان بچاء، دشمنن جي نظر بد کان بچاء. يا الله اسان سڀني کي سچي دل سان توبه ۽ استغفار جي توفيق نصيب فرما. يا الله يا الله اسان جي ملڪ جي حفاظت فرما. اسان جي ملڪ کي اندروني ۽ بيروني خطرات کان محفوظ فرما. اسان جي حڪمرانن کي چڱن ڪمن جي توفيق نصيب فرما. يا الله صحيح فيصلن جي توفيق نصيب فرما. اسان جي حڪمرانن کي غلط فيصلن کان بچاء. يا الله اسان جي سڀني مسجدن مدرسن جي حفاظت فرما. عالمن طالبن جي حفاظت فرما. سڀني ڪلمي وارن مسلمانن جي حفاظت فرما. سڄي جڳ جهان تي رحم فرما. سڄي جڳ جهان تي رحم فرما. سڄي جڳ جهان تي رحم فرما. يا الله تنهنجن جن ٻانهن هن جلسي ۾ شرڪت ڪئي، جن جلسي ۾ خرچو ڪيو، جيڪي جلسي ۾ آيا، يا الله سڀني جي شرڪت ۽ حاضري کي، يا الله سڀني جي تعاون ۽ نصرت کي منظور و مقبول فرما. يا الله هن دعا ۾ جيڪي تنهنجا ٻانها شريڪ آهن، انهن سڀني کي قيامت جي ڏهاڙي مٺڙي محمد ڪريم سائين جي.